بسم الله الرحمن الرحيم الحمد لله المتفرد بالقدرة والكمال والمتصف بالعظمة والجلال غافر الذنب وقابل التوب شديد العقاب وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له صادق القول وكامل الحول وأشهد أن محمدا عبده ورسوله صاحب الخلق الأتم صلى الله عليه وعلى آله الأطهار وأصحابه الأخيار والتابعين له بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا ما تعاقب الليل والنهار أما بعد فيا عباد الله اتقوا الله حق التقوى واستمسكوا من الإسلام بالعروة الوثقى ثم اعلموا رحمنا الله وإياكم أن بقاء الحال من المحال وأن الإنسان يمر بمراحل من عمره يتكالب عليه كل من الهوى والنفس والشيطان فيريدونه موارد الهلاك فيقع في المعاصي والأثام والخطايا والإجرام الحث على التوحيد والتوبة والاستغفار خطباው የሚያጠነጥነው የሰው ልጆች ወደ ተውሂድ ቅስቀሳ ማድረግ ግዴታችን እንደሆነና ተውባና እስትግፋርም ግዴታ እንደሆነ እንመለከታለን። የሰው ልጅ ሙሐሉን በቃኡል ሐል من المحال አንድ ሰው ባለበት ሁኔታ ላይ መቀጠሉ ሊሆን የማይችል ነገር ነው። ባለበት ሁኔታ ላይ መቀጠል አይችልም። ነገሮች ይቀያየራሉ። የሰው ልጅ በእድሜው ላይ ብዙ መራሒሎች ያሳልፋል። ስሜት كذلك ነፍስያ ሸይጣን ከተለያዩ ወንጀሎች ላይ ከተለያዩ ኢጅራም ኸጣያ ላይ ማዓሲ ላይ ይጥሉታል። እያንዳንዳችን ራሳችንን ረጋ ብለን ብንገመግም ራሳችንን ረጋ ብለን ብንፈትሽ ብዙ ሙኻለፋዎች ላይ ወድቀን እንገኛለን። إذن فتش نفسك يا أخي المسلم هل أنت سالم أنت راسه ጤነኛ መሆንህን መጀመሪያ መፈተሽ አለብህ። أخي المسلم عد بذاكرتك لمرابع حياتك الماضية ወደ ኋላ ያለፉትን ጊዜዎችን እድሜህን እስኪ ረጋ ብለህ አገናዝ اقرأ حروف أبجدياتك ወደ ኋላ ያለውን ጊዜህን መለስ ብለህ እስኪ ተከታተለው ማለት ነው። ወደ ኋላ ያሳለፍናቸው በርካታ ስህተቶች በርካታ ወንጀሎች ሊኖሩ ይችላሉ። እነዛን ረጋ ብሎ ያየሰው እነኚህ ሰራኢሮች ሚስጥሮች ለሰው ልጆች ግልጽ ቢሆኑ ኑሮ ለሐረበት من الأصاغر والأكابر ታናናሾች ታላላቆችም ከኛ ሊበረግጉ ይችላሉ። ولكن الله الواحد التواب الغفار والغافر والغفور لم يرضى لعباده الاستمرار في العصيان الله عز وجل توبان የሚቀበል የሆነው ጌታችን እጅግ በጣም መሐሪ የሆነው ጌታችን እጅግ በጣም አዛኝ የሆነው ጌታችን በወንጀል ላይ እንድንቀጥል አላህ አይፈቅድም። ወንጀል ላይ እንድንቀጥል አላሁ عز وجل ደስተኛ አይሆንም። ቁርአንን አውርዷል። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በሱናቸው ተናግረዋል። الدواء مدهانيتون مالتنا الناجع فواش ونون مدهانيت بقرآن بحديث تنقرنا جعل الله لكل داء دواء ولكل مطبوب شفاء الله عز وجل له المنقر مدهانيت أدرقوال فقد دعا عباده أولا إلى التوحيد الخالص نسوه ودهونا توحيد الله عز وجل باروتون تري أدرقوال الله سبحانه وتعالى ببتشينات يعمل كزند مالتنا فبه ንጹህ በሆነው ተውሂድ تزال الأدواء በሽታዎች ሁሉ ይወገዳሉ። ماضيها وآنيها وآتيها وأصولها تزال الأدواء ماضيها وآنيها وآتيها وأصولها وفروعها ማንኛውም ወንጀል ንጹህ በሆነ ተውሂድ ይወገዳሉ። ያለፉ ወንጀሎች አሁን ሐሊየን ያሉ ወንጀሎች ወደፊት የሚመጡ መሰረታዊ የሆኑ ወንጀሎች ቅርንጫፋዊ የሆኑ ወንጀሎች ሁሉ ንጹህ በሆነ ተውሂድ ይወገዳሉ። ንጹህ የሆነ ተውሂድ መድኃኒት ነው የተለያዩ ወንጀሎችን ለማስወገድ። فقد خاطب نبيه وصفيه محمد صلى الله عليه وسلم بقوله فاعلم
والخطاب إليه هو خطاب لأمته فقال تعالى فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم الله سبحانه وتعالى نبي عليه الصلاة والسلام مرت يهونة النبي عن ناغراتشوان فاعلم أنه لا إله إلا الله كالله سبحانه وتعالى وجه بحق يمين ملك عاملاك إن لله اوك تردا تجنزب إلى تشوان نبي عليه الصلاة والسلام الله ما ناغرو الخطاب إليه هو خطاب لجميع الأمة باتقالك أمة ونملكة المالتهم من أراد معرفة التوحيد توحيد تكلنيا يهون النصه نبي عليه الصلاة والسلام يستمروا يهون توحيد ما وكيف لقى فعليه أولا بالعلم بجمريا أوقات يكلمن ما مرى اللبت إيه الله فعلم يا النبي عليه الصلاة والسلام أولا فعليه أولا بالعلم والمعرفة لفقه معناه الصحيح تكلنيا يهونون ترجمون مردات موق وهو ألا معبد بحق إلا إله واحد وهو الله جل في علاه وأن ما سوى الله من سائر المعبودات ليس بإله حق وأنه باطل تكلنيو يتوحر ترجم كالله سبحانه وتعالى وجه بحق يملك أملاك يلم جنة يملك قناتوج زافوج ضريحوج قبدن باريغز كالله سبحانه وتعالى وجه بحق يملك أملاك يلم مالتنا كالله سبحانه وتعالى وجه يالو يملك نغروج يحسد أمالكتوج ناتشو بلو مرداتنا مجنزب هي توحيد تلك بوتانا تلك درجة يالو يهونا مالتنا وبتعبير آخر هو أقرب إلى الأذهان أن الإله بحق من تجعل له عليك سلطانا تأتمر بأمره في كل حركة وتنتهي بنهيه في كل حركة في رغباتك ورهباتك وفي أفعالك وأقوالك وفي جميع أعمالك توحيد بيلا أقلالس من يونغر أميكوت أتره الله سبحانه وتعالى بتشا مادرك تأتمر بأمره في كل حركتك بمن يوم من كسكاسه الله بعز ملك مقواز متعزز وتنتهي بنهيه في كل حركة بمن يوم من كسكاسه الله يكلكل نجر مراكنا مكلكل في رغباتك بمتفلقاتشو نجروش لي ورغباتك بمتفراتشو نجروش لي وفي أفعالك بتكبروش لي وأقوالك بنجروشهم وفي جميع أعمالك فمن يوم بمسر وسرع الله عز وجل بعز ملك مقواز الله بكلكله مسارات مكلكلنا مكوتم مالتهم فإذا كنا كذلك بزهو لتريكون فقد حاسبنا لكل حركة حسابها ياندو كسكاسياتين حساب يادرغنا يالنو مالتهم بحساب بتتقرى ملك رقيق بهونه ملك حيوتاچنن يمران يالنو مالتهم من حيث الحل والحرمة عندي نجر حلال نو ويم حرام نو يميلو والصحة والبطلان عندي نجر تيكل نو تكباينت ያለው باطل نو حسد نو تكباينت የለውም የሚለውን والجائز والممنوع ይሄ ነገር ይፈቀዳል ይሄኛው አይፈቀድም የሚለውን في السر والعلن በድብቅም በአደባባይ ላይ የሚሆን والحضر والسفر አገር ቤትም ያለ ይሁን ከተማ ላይ የምትኖርበት ጉዞ ላይ ያለ ይሁን ማንኛውንም እንቅስቃሴ በሂሳብ እንዲሆን ያደርጋል ማለት ነው وفي المأكولات بمن مجباتشو مجبوش لي والمشروبات بمن تتاتشو متتوش لي والمنكوحات سيتوش ستاقب على راسو مالتنا شريعة باززو ملك الله سبحانه وتعالى باززو ملك أن الله بكلكلو ملك يمتقوازك ولا توحيد تقوت أطرح الله أنت مالتنا تلفو وانجلوش نقول الله عز وجل يسرز الله مالتنا ولفتم وانجل إن لا تورك الله يطبقها مالتنا في المشروبات والمأكولات والمنكوحات وفي الاعتقاد امنة بتملكتها والتشريع حقيقات بتملكتها ومراعاة كل كلمة يندان كلمة بميزان نعم بتأمل أجنازبها الله نيجر يسقطال ويس الله يستبله أن تنقر يدرجها المالتنا وكل خاطرة أن تكون خاضعة لمن لا إله إلا الله يندندو حسابنا يندندو أفكار جنزابه كلا إله إلا الله معنى جا يمسمى ما بهون ملك نعم أن تنقروا يدرجها المالت فكتابة نثرا وشعرا وقصة ومحاضرات وتأليفا في أي غرض من الأغراض تكون منطلقة من معنى لا إله إلا الله يندندو مصافو صحفوج نثر ليهون يشلال شعر قطم ليهون يشلال سد نباب ليهون يشلال قطم ليهون يشلال قصة ماننياهم
የምታወራው ቂሷ ሊሆን ይችላል ማንኛውም ሙሐደራ ሊሆን ይችላል وتأليفا ማንኛውም የምትጽፈው ኪታብ ሊሆን ይችላል في أي غرض من الأغراض የሆነ ዓላማ አስጨብጠ ወይም የሆነ ዓላማ ተመርኩዘ የምትጽፈው የሆነ በግጥም መልክ በስድንባብ መልክ ቂሷ ሙሐደራ በተለያዩ ወሳኢል الإعلام የሆነ ነገር አስመልክተ የምትጽፈው تكون منطلقة من معنى لا إله إلا الله كلا إله إلا الله معنى መነሻው ከዛ መሆን አለበት ማለት ነው ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ በሐቅ የሚመለክ አምላክ የለም ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ያለው የሐሰት አማልክት ነው ሁሉም የሚለው ማንኛውም እንቅስቃሴ ሁሉ ከዚች ከሊማ ጋር አብሮ የተዛመደና የተጣመረ ይሆናል ማለት ነው كلما تعاملت في أي مجال ديني أو اجتماعي أو اقتصادي أو سياسي أو تجاري أو عمالي راعيت هذا المعنى تكون موحدا من يوم معاملة مهابرة ونرو من يوم استقابر في أي مجال بمن يوم انكسكاسي ديني كم نتقات سرنت يالاتشو من يوم انكسكاسي أو اجتماعي كمهابرة سبقارا يالا انكسكاسي أو اقتصادي كإيكونوميكا أو سياسي كبوليتيكا أو تجاري بنقد عالم أو عمالي بسرا زرف راعيت هذا المعنى إن يتبكك هنا تكون موحدا هنا أنت كل الله سبحانه وتعالى لما تعملك تهنا الله مالته هكذا في أعمال القلوب يلبس راوتين بتملكته مثل الإخلاص والمحبة واليقين والنيات وغيرها إخلاص بتملكته محبة بتملكته يقين بتملكته نيان يلوتشم لا إله إلا الله إزامد بون ملك نعم يهنا المالتم من أجل هذه الكلمة شرعت شرائع لا إله إلا الله لذيك كلمة سبالك الله سبحانه وتعالى وجه بحق يمين ملك عملك يلم بمن ورقد قاتوش يتدرقوت لزانو يسولجوج فطران باتك على يتفتروا لزانو يوم القيامة يذيك عالم في السامي يكسيتهم لزانو انقسم الناس إلى فريقين فريق في الجنة وفريق في السعير يسولجوج من أولادك تكفلت كفروا جنة كفروا جهنم يساتي ونو فلا إله إلا الله مكنياتنا نعم وبنطقها يدخل المرء في الإسلام لا إله إلا الله مثلون كلمة ترجمان تررتو كالله سبحانه وتعالى وجب حق من ملك أملاك يلم بلو البلاي يلن كالله وجب من ملك أملاك سرزو نعم إتشين كالك تناقرا أن سو مسلم يهونال ويحترم دمه وماله وعرضه ونفسه دمه يكبران نبرته يكبران كبره يكبران نفسه تكبر لتالج أي نعم إيه الرجاء فهو الموحد بلاله فشهادة أن لا إله إلا الله بصدق ويقين تذهب الشرك كله لا إله إلا الله بتذكر أركانك فان تبقوا يتكملوا مسفرتو تشالو رسوان የሚያፈራርሱ ነገሮች አሉ እነዛን ሁሉ አስወግዶ መሟላት ያለባቸው ነገሮች አሟልቶ በትክክልና በእርግጠኝነት የተናገረ የሆነ ሰው تذهب الشرك كله شرك እንዳለ ሙሉ ከልቡ ጥምር ጋር ታስወግዳለች ማለት ነው دقه وجله خطأه وعمده أوله وآخره سره وعلانيته سبحان الله በአጠቃላይ ሽርክ መለሰኛ ሽርክ አለ ድብቅ ስውር አለ ግልጽ ይሆናል نعم ሆን ብሎ አንድ ሰው የሚያደርገው አለ በስህተት የሚፈጽመው አለ መጀመሪያ ዘግይቶ ይመጣ በአደባባይ ላይ በድብቅ ይሄን ሁሉ በአጠቃላይ ታስወግዳለች ማለት ነው الاستغفار كذلك استغفار كما في حديث أنس بن مالك رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم قال الله تبارك وتعالى يا ابن آدم إنك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان فيك ولا أبال يا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك ولا أبال يا ابن آدم إنك لو أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا لأتيتك بقرابها مغفرة أخرجه الترمذي وحسنه الألباني في السلسلة الصحيحة الترمذي إذا قبوت الشيخ الألباني حسن له في السلسلة الصحيحة كسي كتابات شولي الله عز وجل بحديث الكرس يا آدم الجويلة إنين اسكتمات لك يدرس إنين تصفى اسكادر لك يدرس نعم وانجله يكرت آدر قال لهن يا آدم الجوي وانجله سماي لاي بدرس ادماسو بيزغاو اني قاصت متام استغفار كادر ثم استغفرتني مرك تيكاي لوانجله مرت لغسالو يا ادم ልጅ ሆይ ምድር የሚሞላ ወንጀል ይዘህ
እኔ ጋር ብትመጣ يوم القيامه ነገር ግን ከኔ ጋር ስትገናኝ ثم لقيتني لا تشرك بي شيئا ምንም ነገር ሳታጋራ ከሆነ ምንም ነገር ሳታጋራ ከሆነ ለአትትኩ ቢቁራቢሃ መግፊራ ሱብሃንአላህ የሽርክ አደገኝነቱ ማለት ነው ከሽርክ መለስተኛ የሆኑ ወንጀሎች ሽርክ ጋር ሊወዳደሩ የማይችሉ ወንጀሎች በጣም ቀላሎች እንደሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ምድር የሚሞላ ወንጀል ሰብስበ አላህ ጋር ብትገናኝ ይሲባል ወንጀልን ቀላል አድርገህ ተመልከት ማለት አይደለም የሚያሳየው የሽርክ ክብደት ማለት ነው በአላህ ማጋራት በጣም ከባድ ነገር ነው አዛኝ ሆኖ ጌታችን አላህ አልመረውም ያለ ማለት ነው ኤው ምድር የሚሞላ የሆነ ምህረት ይጀጠበቃለው ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala አይና من حقق التوحيد ያረጋገጠ የሆነ ሰው መጀመሪያ መፈጸም ያለበት ነገር ምንድነው الانخلاع من الذنوب صغيرها وكبيرها واولها واخرها ከተለያዩ ወንጀሎች ራሱን ያወጣ ተውሂድን በትክክል ያረጋገጠ የሆነ ሰው ወንጀል ውስጥ እንደተዘፈቀ አይኖርም አይና ጥቃቅን ከሆኑ ወንጀሎች ታላላቅ ከሆኑ ወንጀሎች መጀመሪያም ከነበሩ ዘግይተው ከሚመጡ ወንጀሎች ራሱን እንخلاع ያደርጋል ራሱን መንጭቆ ያወጣል والندم على وقوعه فيها بذا بودكبت ወንጀል ላይ ይጸጸታል ومن علامات النصح في التوبه ትክክለኛ የሆነ ተውባ ንጹህ የሆነ ተውባ እንዳደረገ አንድ ሰው መገለጫ ምልክቶች አሉ أنه كلما ذكر معصية فعلها لام نفسه አንድ ወንጀል ሰርቶ ከሆነ ያን ወንጀል ባስታወሰ ቁጥር ራሱን ይወቅሳል ራሱን ያወግዛል ይሄ من علامات النصح في التوبة الله يقبله لما توبة النصح ንጹህ የሆነ ተውባ ያደረገ የሆነ ሰው ባሳለፈው ወንጀል ላይ ራሱን እንደወቀሰ ይኖራል ማለት ነው اي نعم لام نفسه وانزعج من ذكرها ሲያወሳው ውስጡ ይረብሻል ሰላም አያገኝም وعزم على الا يعود اليها ዳግም ላለመመለስ ውሳኔ ይወስናል هذه شروط فيما إذا كانت التوبة في حق من حقوق الله يا الله سبحانه وتعالى حق بات ملكته مالته كالله سبحانه وتعالى حق يتساسر كهنا نعم انني ነገሮች ያደርጋል ማለት ነው اي نعم ከሰው ልጆች ጋር የተሳሰረ ከሆነ ራሱን የቻለ አለው ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር ከሆነ በዚህ መልኩ ነው ማለት ነው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በሐሳቸው እንደተናገሩት التائب من الذنب كما لا ذنب له ብለዋል اخرجه ابن ماجه وحسنه الالباني في صحيح سنن ابن ماجه ከተለያዩ ወንጀሎች ተውባ ያደረገ ወንጀል እንደሌለበት ነው ብለዋል መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም የሰው ልጅ ጋር ትስስርነት ያለው ከሆነ نعم ايقضيه መስጠት አለበት او يتحلل من صاحبه ወይም عفو በለኝ ይቅርታ አድርግልኝ ብሎ መጠየቅ አለበት ማለት ነው ግን ይቅርታ ሲጠይቀው አደጋው የሚባባስ ከሆነ ችግር የሚያመጣ ከሆነ فعليه بالدعاء كثيرا له كلما ذكره ይላል አይናም አላህ Subhanahu Wa Ta'ala ተውሂድን ወደ ተውሂድ ቅስቀሳ አድርጓል የሰው ልጆች አላህን በብቸኝነት እንዳመልኩ ነብያቶች ሁሉ ያስተማሩትም ይሄን ነው ሁላችንም ተውሂድ ላይ መረባረብ አለብን ንጹህ ተውሂድ ያለው ሰው የተለያዩ ወንጀሎች ይሰረዙለታል ማለት ነው ተውባ እንድናደርግ ታዘናል አላሁ ዐዘ ወጀል አዘናል ወአስተግፊሩ ረበኩም ثم توبوا اليه ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲሳቸው والله اني لا استغفر الله واتوب اليه في اليوم اكثر من 70 مره እያንዳንዱ እለት በእለት መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም አላህን ምህረት ጠይቀዋለሁ ወደ አላህ እመለሳለሁ اكثر من 70 مره ከሰባ በላይ ብለዋል መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ተውሂድና استغفار توبان أطبقا مياز اللبن أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار الآية أقول ما سمعتم وأستغفر الله العظيم الجليل لي ولكم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
ونصلي ونسلم على نبينا ورسولنا محمد بن عبد الله صلى الله عليه وعلى آله وأتباعه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فيا عباد الله، فإن المخرج من الذنوب والمعاصي وعدم العمل وكثرة الجهل هو معرفة حقيقة التوحيد الذي يحرق كل الذنوب، والذي هو من أوجب الحقوق ومن أهم الواجبات. ثم المسارعة إلى التوبة النصوح، فإن تأخيرها معصية يحتاج إلى الاستغفار. وفي الحديث إن الله يقبل توبة العبد ما لم يغرغر، ولا تنقطع التوبة حتى تطلع الشمس من مغربها، وهذا من كرم الله سبحانه وتعالى ومن جوده تبارك وتعالى. عباد الله، كتلاقي وانجلوج موج أو مخرج نعم توحيد بتيكل مرقاقتنا. توحيد ወንጀሎችን ሁሉ ይሰርዛቸዋል፣ ወንጀሎችን ሁሉ ያወድማቸዋል። نعم توحيد هو من أوجب الحقوق የተለያዩ መብቶች አላህ Subhanahu Wa Ta'ala በእኛ ላይ ያሉት ዋንኛው የተውሂድ ጉዳይ ነው። አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ማምለክ። ከዛም ወደ ተውበት ነሱህ ሙሳራ ማድረግ አለብን፣ መቻኮል አለብን፣ መጣደፍ አለብን። ወንጀልን ማዘግየት ተውባ አለማድረግ በወንጀል ላይ መቀጠል ራሱ ወንጀል ነው ይላል። أي نعم تأخير توبة معصية وانجل ነው። ባስቸኳይ ነው አማኝ የሆነ ሰው ከተሳሳተ ተውባ ማድረግ ያለበት። ለምን አላህ ተውባን ይቀበላል? አንድ ሰው ገርገራ እስካልደረሰ ጣራሞት ላይ እያለ ተውባ ብታደርግ አላህ አይቀበልም። መቼ እንደምትሞት አታውቀውም እና ማለት ነው። كذلك ተውባ ፀሐይ ከምዕራብ የምትወጣበት ዕለት እስከሚከሰት ድረስ አይቋረጥም። ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala ጁድና ከረም ነው የሚያሳየው ማለት ነው። استغفار ትልቅ ቦታ አለው حقيقة أننا الله عز وجل كتوحيد أمره أساس ويمتوال فاعلم أنه لا إله إلا الله كالوالا واستغفر لذنبك كلمة التوحيد قال بقى أننا وانجل يوشن بلن ما من اللبن الله بميفلقوا ملكو الله المجزات ملو أموالات النجلم. نبي عليه الصلاة والسلام أخشى الناس أتقى الناس أعلم الناس هنا ويالا በቀኑስ ከሰባ በላይ ኢስቲግፋርና ተውባ የሚያደርጉ ከሆነ አንተና እኔ ምንድነን ነው? ወደ አላህ መመለስ አለብን ማለት ነው። እለት በእለት ወደ አላህ መመለስ አለብን። አላህን ምህረት እንዲለግሰን አላህን መጠየቅ አለብን። ከተለያዩ ስህተቶች ከተለያዩ ወንጀሎች አላህን ስንገዛው አላህ በሚፈልገው መልኩ መስፈርቱን አሟልተን በኢኽላስ ላንገዛው እንችላለን። ብዙ ኸለሎች ብዙ እንከኖች ይኖራሉ። ተውባ ማድረግ አለብን፣ ወደ አላህ መመለስ አለብን ማለት ነው። أي نعم كذلك اختتام الأعمال الصالحة به فبعد الإفاضة من عرفات لمثال سويت حجاجوج كعرفة سملسوا استغفار دادرقوا الله عز وجل ثم أفيقوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. آيات سبحان الله. عرفة لي ولو صحيح كل سماي ولما أرى زنبلك على بس ساعة جمرو إلى غروب الشمس صحيح كمت القدرس تقتروا قموا دعاء سيادرقوا ولو استغفار دادرقوا الله عز وجل الله المرات اللي تيقوت الله عز وجل. ذكر الاستغفار عقب انتهاء الصلوات المفروضة بعد التسليم. فرض صلاة كسجد وهلا كفرض صلاة وهلا استغفار عندنا درج تهزنا بحديث سبحان الله. يقول لهم يسأيو من النو استغفار من جزيم كنيا بالآية اللي بتمرتنا. كذلك كما ذكر الاستغفار كفارة للمجالس مثل أي وتوش ليت كمة سنسا بقلقل اللبن. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أخرجه أبو داود وصححه الألباني في صحيح الترغيب والترهيب. هي كفارة المجلس أمي بالو مالك. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. كذلك بعد الانتهاء من الوضوء وضوء أدرقن كترسن بهذا بقوله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين. أخرجه الترمذي وصححه الألباني في صحيح الجامع. ايوه ضارب كترسك بهذا ايوه اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين. إهن نتكمل تهزل الملازم. كذلك كما أمر به النبي صلى الله عليه وسلم عند مقاربة نهاية العمر الدنيا متشرش علي لموتوا أكبابي استغفار ندرجو الله عز وجل أزواجه قال تعالى إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እቺን ዓለም ትተው የሚሄዱበት ጊዜ እንደተቃረበ የሚያሳይ ቁርአን አንቀጽ ነው። አላህ ግን ምን አላቸው? استغفروا አላቸው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም أنه يشرع بعد كل طاعة من أجل قبول تلك الطاعة الله أنك تجزاو كتاززكو بهالا من يوم عبادة كسر بهالا استغفار أدرك الله اللي يقبله سبحان الله استغفار. وعلى كل حال فمن وحد الله ببتشينة يملك وتاب من خطاياه كتلا يونجلوش يتملس واستغفر لأي ذنب لمن يوم وانجلو الله المهلة يتيكا فقد جاء بالحسنات المكفرات يعني سراهن وانجل يميسر زيون ملكام سرتهنو وللحسنة ملكام سراوش دقمو ضياء في الوجه يسولدوج في تاتشو اندبرا يادرقال ملكام سراوش ونور في القلب لبلا يهون برهان الله يفتر لهل وسعة في الرزق سيسايه السفي هنال وقوة في البدن سونة تنكار برتوت هنال لعبادة لفسسات تهن اللهم بمياسدسه ነገር ላይ ብርቱ ጠንካራ አንበሳ እንዲሆን ያደርጋል ማለት ነው። ومحبة في القلوب ሰው ልጆች ልቦችም ውስጥ ተወዳጅ እንዲሆን ያደርጋል መልካም ስራ መስራት ማለት ነው። ومن جاء بالمعاصي የተለያዩ ወንጀሎችን የሚሰራ ሰው ደግሞ فقد تسبب في هوان نفسه على ربه سبحانه وتعالى ወንጀል ከሰራህ አላህ ዘንድ ቦታ የለህም الله زين تتلله الله يتلهل وإذا هان العبد على الله قا عند باريات كتوارد الله قا بوتا كللو لم يكرمه أحد عند من يكبروا يلم كما قال تعالى ومن يهين الله فما له من مكرم بلو الله عز وجل أن تناقره له مالتنا ويصبح صاحب سيئات يونجل بالبيت ولا إيه سو مالتنا وللسيئات سواد في الوجه وانجل دغمو فيته اندي تقول يا درغال سبحان الله قيم كابتوان فيته اندي تقول يا درغال وظلمة في القلب لبه بጨለማ ይሞላል ووهن في البدن سونت دكاما لفسس ነው የምትሆን ጀማዓ ሶላቱ ይከብዳል ደርስ መከታተሉ አላህን በሚያስደስቱ መንገዶች ላይ መሳተፍ ሱብሃንአላህ ተራራ እንደመውጣት ይሆንብሃል ማለት ይሄ ሁሉ የወንጀል አፈር የወንጀል ተጽዕኖ ማለት ነው። ونقص في الرزق سيساي راسو يتطبب يهون بهار سيساي معناته وبغضة في قلوب الخلق الله دغغ بارياوچ لبوس اندتطلا الله ያደርጋል الله سبحانه وتعالى በብቸኝነት ከሚያመልኩት ባሮቹ الله ያደርገን ተሳስተው ወደ الله سبحانه وتعالى ባስቸኳይ የሚመለሱ ከሆኑት ባሮቹ الله ያደርገን هذا وصلوا وسلموا على النبي المرسل كما أمركم الله بذلك قال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فاللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته ومن تبعهم بإحسان إلى يوم الدين.